السلام علیکم، من ایم کے بلوچ چہ یوٹیوب چینل ءَ۔ امید کناں کہ شما وش سلامت ئے و اللہ پاک ءَ چہ ہمے دعا کناں کہ شمارا دائم وش و سلامت بکاں۔ مروچی من گٹیاں انسان ءِ معذرت، اگاں کسے ءِ دل ہٹ بی، بلے ضروری ایں اے گپ کنگی ایں۔ گٹیاں انسان ءِ لہتیں نشانی شمارا گوشاں کہ آئی پہلا نشانی ایش انت کہ آ استیں تئی مزاک ءَ اڑائینی، ترا طنز جاں و پدا ہمے گپ ءَ کن کہ من تئی گوما مزاک کت۔ یک انسانے تئی گوما مثلاً پیار بکن، محبت بکن، آ پدا ترا طنز بجاں و تئی مزاک ءَ بوڑائینی، ترا کوچرائی بکن۔ اے وڑ کہ آ انسان سمجھ، گڑا اے پوائنٹ ءَ یاد بکن کہ آ انسان تئی گوما چو کو، تئی سر بار بار ترا شگان جتے، ترا کوچرا کتے، تئی مزاک اڑائینتے و پدا ہمے گپ ءَ گو کہ من و مزاک کتہ، اگاں تو دلا کتہ، آ تئی مسئلہ۔ دومی آئی نشانی ایش انت کہ آ تئی ہرچ ذاتی مسئلہ، پرسنل مسئلہ آں گوں آئی ءَ را کار بیت۔ تئی ہرچ مسئلہ ءِ توکا آ وتی ٹانگ اڑائینی، وتی دستا مان کن۔ تئی مطلب ہرچ کارے بہ بیت، ترا آ وتی ایکسپرٹیز ءَ کن کہ من اے کار شرتر وڑے ءَ کناں، تو اے کار کت نہ کنے، تو مکنے۔ اے گوشی کہ من و کتگا، بلے منی کرا ٹیم نی۔ یعنی کہ تئی دل ءَ گوشی ہم وت و کتے نہ کن، بلے ترا ہم آ کارے کنگا نہ۔ اے بھی یک آئی یک نشانی۔ اے ایش انت کہ آ لہتیں ٹیم با، مطلب تئی زندگی توکا لہتیں وقتا تئی زندگی ءَ چہ گار بی۔ گار چون بی؟ گار اے وڑا بیت کہ تئی فون اٹینڈ نہ کن، تئی میسج جوابا نہ دن، گت ہم نہ کن۔ تو پریشان بئے کہ اچانک مطلب اے وسرا وت نہ گپ نہ دگہ چیز، وسرا وت چو بو چیا؟ تو اے ہبرا چہ پریشان بئے۔ او پدا لہتیں وقتا چہ بعد پدا تئی گوما کنیکٹ، پدا تئی گوما حال احوال۔ تو نوں وت اے گپا چہ حیران بئے کہ من اشی گوما وتی مطلب ہما تعلقات جاری بکنی یا ختم بکنی۔ بلے من ہمے گوشاں کہ ایشی ختم بکنے بہتر ایں، چیا کہ آ ترا یوز کنگا، استعمال کنگا، تئی جذبات و احساسات آئی ءَ را ہچ وڑیں پرواہ نیست ایں۔ نوں بہتر ہمیش ایں ختم بکنے، بلے آ ختم کنگا نیلیت، آ ترا استعمال کنگا۔ دگہ یک اے انسان ءِ نشانی ایش ایں کہ آ تئی استیں چیر ءِ رازاں، ہما انسیکورٹی، ہما جو کہ است تئی چیر ءَ، چیا کہ آ ترا چہ سرپد ایں نا، تئی گوما کنیکٹ ایں، آ ایشاں پدر کنگ ءِ کوشش کن۔ آ ہمے چیزا لوٹی کہ تو بے عزت بہ بئے، تو کم شان بہ بئے، چیا کہ تئی آئی ءَ را ہچ پرواہ نیست۔